سۆز قىلىپ بېرىشكە تەكلىپ قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈنكى تۈركىيەدىكى شەرقىي تۈركىستانلىقلار خەلق سايلىمىغا قاتنىشىپ كەلگەن پۈتۈن قېرىنداشلار، ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. تاجاۋۇزچى خىتاي كاپىرلىرى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننى بېسىۋالغان 71 يىلدىن بېرى خۇددى دۇنيانىڭ ھەممە يېرىگە قارىساق، پۈتۈن دۆلەتلەر ئۆزىنىڭكى رەئىسىنى، ئۆزىنىڭ بېشىنى خەلق سايلايدۇ. چۈنكى ئۇ خەلققە، ۋەتەنگە باش بولغانلىقى ئۈچۈن. ئەمما كوممۇنىست خىتايلار 71 يىلنىڭ مابەينىدە، ھەتتا ئاتا-بوۋىلىرىمىزدىن تارتىپ بىزگىچە كۆرۈۋاتقىنىمىز، خىتايلار ئۆزىنىڭ رەئىسىنى ئۆزى سايلايدۇ. بۇنى بىز نەچچە قېتىم دېدۇق. ھەتتاكى بىر شەھەر باشلىقى، يېزا باشلىقى، كەنت باشلىقىدىن تارتىپ، ھەتتا مەسچىتنىڭ ئىماملىرىدىن تارتىپ، خۇددى قەشقەر ھېيتگاھ جامىگە جۈمىدە موللامدەك، ئەنە شۇ مۇناپىق ئىمامنى قويغانغا ئوخشاش، تاجاۋۇزچى خىتايلار ئۆزى سايلاپ كەلدى. ھەم شۇ خىتاي سايلاپ بەرگەن شۇ كىشىنى بىز باش دەپ، ئەنە شۇنىڭ باشقۇرۇشى ئاستىدا 71 يىل زۇلۇمدا ياشاپ كەلدۇق. بىز چەت ئەلدە تۇرۇپ، ھۆر بىر دۆلەتتە تۇرۇپ، يەنى مانا مۇشۇ تۈركىيەدەك ئەركىن بىر دۆلەتتە تۇرۇپ قارايدىغان بولساق، ئەينى خىتايغا ئوخشاش ئۆزىنى ئۆزى سايلاۋالىدىغان، يەتتە-سەككىز ئادەم بىرلىشىپ بىر دەرنەك، جەمئىيەت قۇرۇۋالىدىغان، ئۇنىڭ ئىچىدىن بىرنى باش قىلىپلا دېيىۋالىدىغان. قارىساق، بۇ ئۇيغۇر خەلقى بىر، ۋەتىنىمىز بىر، مىللىتىمىز بىر، دىنىمىز بىر، يۇرتىمىز بىر، داۋايىمىز بىر. ئەمما ئۆزىنى مەن باش دېيىۋالغان ئادەمنىڭ سانى 40-50دىن ئاشىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مانا مۇشۇ خەلقىمىزنىڭكى تاللىشى بىلەن، يەنى خەلقىمىز ئۆزى سۆيگەن، خەلقنى سۆيگەن، ئاللا سۆيگەن، ئاللانى سۆيگەن، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا ھەقىقىي ئۆزىنىڭكى جان، دىل، ئىمانى بىلەن يول ئاچالايدىغان. چۈنكى قارايدىغان بولساق، بۈگۈنگىچە چەت ئەلدە داۋا قىلغانلارنىڭ ئىچىدە تامام نامايىش قىلدۇق. بۇنى ھەممىمىز قىلىپ باقتۇق. گۇۋاھلىق بېرىپ باقتۇق. نۇرغۇنلىغان تۈرلۈك ئىشلارنى قىلىپ باقتۇق. بۇنى ھەممىمىز قىلالىدۇق. ئەمما پۈتۈن دۇنيادا 71 يىلدىن بېرى ھېچبىرىمىز ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا يول ئاچالمىدۇق. ئاللا بىزنى ئەپۇ قىلسۇن، قېرىنداشلار. ئەسلى بۈگۈنكىدەك زۇلۇمدا ياشاۋاتقان، يەنى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم دۇنيانىڭ ھېچبىر يېرىدە يوق. بۇنىڭغا شاھىت كەتمەيدۇ، قېرىنداشلار. مانا مۇشۇنداق قاپقارا زۇلۇمنىڭ ئىچىدە تۇرساق، ئىنسان تەسۋىرلىگۈسىز، ئويلىغۇسىز. مانا مۇشۇ يەردە قارايدىغان بولساق، زالدىكى ھەممە قېرىنداشلارنىڭ يا ئۇرۇق-تۇغقىنى، يا دوستى، يا ئائىلىسى خىتاينىڭ تۈرمىدە ياكى چېتىۋالغان. ئەنە ئاشۇلارنى بىز جېنىمىزنى، قېنىمىزنى تۆكمەي تۇرۇپ، ئەينى ئابىيام ئوقۇغان ئىستىقلال مارشىدا قارايدىغان بولساق، سۆيۈملۈك قېرىنداشلار، مەيلى تۈركسەن ئۇيغۇرچىسىدە، قان تۆكمەي، جان بەرمەي، ۋەتەننى مۇستەقىل قىلغىلى بولمايدىغانلىقى دېيىلىدۇ، قېرىنداشلار. ناۋاچەندە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا ئەمەلىي ھەرىكەت قىلماي، ۋەتەن مۇستەقىل بولاپ قالىدىغان ئىش بولسا، پەيغەمبىرىمىزدەك زات ئەسلا جىھاد قىلمايتتى. دۇئا قىلىپلا ئولتۇراتتى، ئاندىن بەلكى شۇ ھۆرلۈك كېلىدۇ دەيدۇ. لېكىن ئاللا يولىدا جان تۆكمەي، ئاللا يولىدا ھاياتىنى قۇربان قىلماي، ئاللا يولىدا مېلىنى پىدا قىلماي تۇرۇپ، بۇ مۇستەقىللىقنىڭ كەلمەيدىغانلىقى ئۈچۈن، بۇ ھۆرلۈكنىڭ قولغا كەلمەيدىغانلىقى ئۈچۈن، زالىمدىن، كۇفۇردىن قۇتۇلۇشنىڭ مۇمكىن بولمايدىغانلىقى ئۈچۈن، پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم ساھابىلەر نېمە ئىش قىلدى؟ ئاللا يولىدا ئەنە شۇ مۇشرىك كاپىرلارنىڭ قولىدا ئېزىلگەن، دەپسەندە بولۇنغان ئۆزىنىڭكى ئاياللىرىغا، قىزلىرىغا، ھەمشىرىلىك پەرزەنتلىرىگە ئەنە شۇ ئۈممىتى مۇھەممەدكە ساھىب چىقتى، قېرىنداشلار. نېمە ئىش قىلىپ؟ ئەمەلىي ھەرىكەت قىلىپ، ئەمەلىي كۈرەش قىلىپ. سۆيۈملۈك قېرىنداشلىرىمىز، سۈرىيەدە قارايدىغان بولساق، سۈرىيە خەلقى ئۆزىنىڭكى ئاياللىرىنى، ئۆزىنىڭكى بالىلىرىنى قۇتقۇزۇش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. تۈركىيەگە قارايدىغان بولساق، PKK، PYD پۈتۈن تېررورچىلىققا قارشى دائىم ئۇرۇش بار. پەلەستىنگە قارايدىغان بولساق، مانا شۇ يەرنىڭ خەلقى جېنىنىڭ يەتكىنىچە شۇ زالىمغا قارشى ئۇرۇش قىلىۋاتىدۇ. ئاركانغا قارايدىغان بولساقمۇ شۇ. پۈتۈن دۇنيادا مەزلۇم دۆلەت بىر بىز ئەمەس، ئەمما ئەمەلىي ھەرىكەت قىلالمىغان بىردىنبىر مەزلۇم دۆلەت بىز، قېرىنداشلار. بۇ پۈتۈن ئەرلىرىمىز ئۈچۈن ھەم نومۇس، ئاللا ساقلىسۇن، مۇشۇ پېتى ئۇ دۇنياغا كېتىپ قالساق، قايسىمىزنىڭ جەننەتكە كىرىدىغانلىقىنى مەندىن تارتىپ شەخسەن مېنىڭ ئىشەنچىم يوق. چۈنكى ئۆزىنىڭ ئايالىنى، ئۆزىنىڭكى قىز پەرزەنتلىرىنى قوغدىيالمىغان ئۇ ئۈممەتنىڭ ئەركەكلىرى نە ئاللاغا يۈز كېلەلىسۇن، نە ۋەتەنگە يۈز كېلەلىسۇن، نە شۇ ۋەتەندە تۈرمە لاگېردا ياتقان قېرىنداشلىرىمىزغا يۈز كېلەلىسۇن، نە ئەجدادلىرىمىزغا يۈز كېلەلىسۇن. ئاللا ساقلىسۇن، مۇشۇ پېتى ئۇزۇن ياققا كېتىپ قالساق، ھەممىمىز قارا يۈز كېتىپ قالىمىز، قېرىنداشلار. ئاللا بۇ كۈندىن ساقلىسۇن. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مانا مۇشۇ جېنىمىزنى قۇربان قىلىش ئارقىلىق، ھاياتىمىزنى قۇربان قىلىش ئارقىلىق، ئىسسىق كۈنىمىزنى تۆكۈش ئارقىلىق، ئەنە شۇ خىتايلارغا قارشى ئەمەلىي ھەرىكەت قىلغىلى، تاجاۋۇزچى خىتاي كاپىرلىرىنى ئەمەلىي ھەرىكىتىمىز بىلەن يوق قىلغىلى نېسىپ قىلسۇن. ئەمدى ھازىر بۇ يەرگە كەلگەن قېرىنداشلىرىمغا ئەڭ ئاخىرىدا چەكسىز رەھمىتىمنى ئېيتىش بىلەن بىرلىكتە، مانا مۇشۇ يەرگە كېلىشكە قادىر بولالمىغان، تۈركىيەنىڭ باشقا شەھەرلىرىدە بولۇپ، كېلەلمەي، ئەمما بىزنى دەستەكلىگەن پۈتۈن قېرىنداشلارغا رەھمىتىمنى بىلدۈرىمەن. ھەم ئۇنىڭدىن باشقا، مانا مۇشۇ سايلامدا سۆيۈملۈك قېرىنداش ئازراق سۆزلەپ قويۇشنى توغرا تاپتىم. تۈركىيەدە قارايدىغان بولساق، بۇرۇندىن بۈگۈنگىچە نۇرغۇنلىغان سىياسەتچىلەر بار. كونا بولسۇن، يېڭى بولسۇن. مانا مۇشۇ سايلام ساندۇقى قېرىنداشلار. بەزى قېرىنداشلىرىمىز سايلام ساندۇقىغا ئۆزىنىڭ خالىغان، تۈركىيەدە ئۇيغۇرغا باش بولسۇن دېگەن ئادەمنى يېزىپ تاشلىدى. مانا مۇشۇ سايلام ساندۇقى قېرىنداشلار، چوقۇم مېنى يازىسەن دەيدىغان ئىش يوق، مېنى سايلايسەن دەيدىغان ئىش يوق. تۈركىيەدە سىياسىي داۋا قىلىۋاتقان سىياسەتچىلەرنىڭ ئىچىدە كىمگە ئەڭ ئىشەنسەك، كىمگە رەسمىي ئىشەنچىمىز بولسا، مانا مۇشۇ ئوغۇلۋاننى سايلىساق، ۋەتەنگە بىر ئەمەلىي ئىش قىلىدۇ. تۈركىيەدە داۋانى ئەڭ ياخشى شەكىلدە ئېلىپ بارىدۇ. مىللەتكە، ۋەتەنگە خىيانەت قىلمايدۇ دەپ ئويلىساق، خالىغان ئادەمنىڭ ئىسمىنى يېزىپ ساندۇققا تاشلىساق بولىدۇ، قېرىنداشلار. ئاندىن كېيىن شۇ ساندۇقتىن كىمنىڭ ئىسمى جىق چىقسا، ئاللا خالىسا، ئەنە شۇ كىشى تۈركىيەدە شەرقىي تۈركىستان داۋاسىغا باش بولاپ، بىرىنچىدىن، تۈركىيەدىكى قارايدىغان بولساق، نۇرغۇن قېرىنداشلىرىمىز قىيىنچىلىقتا. ئۆي كىراسى تۆلىيەلمەيۋاتقان، سۇ، ئېلېكتىرىك، 10 كۇرۇش دەپ دەرنەكنىڭ نېمىلىرى جۈگەن قېرىنداشلار. بىز بۇ مىللىتىمىزنى ئۇنىڭدىن، بۇنىڭدىن توپلاپ قويغان 10 كۇرۇش بىلەن قۇتقۇزالمايمىز، قېرىنداشلار. ئاللا خالىسا، مانا مۇشۇ قېرىنداشلىرىمىزنى دەرنەكنىڭ ئالدىدا 10 كۇرۇش توپلايدىغان ئەمەس، ئۆزىنىڭ يانچۇقىدىن پۇل چىقىرىپ، قىيىنچىلىقى بارلارغا ياردەم قىلالايدىغان ھالەتكە ئەكىپ قويۇش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز، قېرىنداشلار. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا موھتاجلىقتىن ساقلىسۇن. سۆزلەيسەم گەپ بەك جىق، ئەمما قىسقارتىشنى توغرا تاپتىم. توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەم مۇشۇ زالدا مانا مۇشۇنداق سايلام قىلىشىمىزغا رۇخسەت قىلغان تۈركىيە دۆلىتىگە، تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغانغا، مىللەتچى پارتىيە رەئىسى دەۋلەت باغچىلىغا پۈتۈن قېرىنداشلىرىمىز نامىدىن رەھمىتىمنى بىلدۈرىمەن. ھەم مانا مۇشۇ تۈركىيەدە ئاللا رازى بولسۇن، ئۆزىمىزنىڭ ۋەتىنىگە تىكلىيەلمىگەن كۆك بايرىقىمىزنى تۈركىيەگە تىكلىيەلەۋاتىمىز. ئۆزىمىزنىڭ ۋەتىنىدە دىنىي، مىللىي كىملىكىمىزدە ياشىيالمىغان مانا مۇشۇ تۈركىيەدە ياشاۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈن تۈركىيەگە رەھمىتىمنى بىلدۈرىمەن. ئىنشائاللا، پۈتۈن قېرىنداشلارنىڭكى ئالدىدا بۈگۈنگە قەدەر ئۆتكۈزۈپ قويغان خاتالىقىم بولسا كەچۈرۈم سورايمەن. ھەم بۇنىڭدىن كېيىنكى داۋا يولىدا قانداق خاتالىق ئۆتكۈزسەم، چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئايال بولسۇن، ئەر بولسۇن، ئۇدۇل يۈزىگە دېسەڭلارمۇ خوش بولىمەن. ياكى تېلېفوندا ئايرىم بىزگە تەربىيە قىلساڭلارمۇ خوش بولىمەن. ئاللا ھەق مۇبارەك سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزگە بىرلىك، باراۋەرلىك ئاتا قىلسۇن. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.